إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه وأزواجه وبارك وسلم عليه. نهايت ئي واجب الاحترام معزز سامعين حضرات، مون ناچيز کان اڳ ۾ اوهان جي آڏو اسان جي جماعت جي معزز بزرگن ۽ ٻين دوستن اڄوڪي موقعي جي مناسبت سان توهان جي آڏو پنهنجي خيالات جو اظهار فرمايو آ. بنا خوشامد جي مان عرض ڪندس ته آئون جيڪڏهن اوهان جي آڏو اڄوڪي ڏهاڙي جي مناسبت سان ڪجهه عرض ڪيان ته ڪجهه نه ڪجهه مان توهان جي خدمت ۾ عرض ته ڪري سگهندس، پر مون کي پاڻ لطف پئي آيو جڏهن ٻين جي زبان کان مون پنهنجي روحاني رهبر ۽ روحاني پيشوا جي تعريف پئي ٻڌي. خوشتر آن باشد ڪه سر دلبران، گفته آيد در حديث ديگران. فارسي واري شاعر چيو آ ته تون پنهنجي دلبر جي پاڻ تعريف ڪرين، ان کان ڀلو ائين آ ته تون چپ ڪري ٻڌ ۽ ٻيا توکي ٻڌائن، وڌيڪ ان ۾ لذت ايندي آ. هن مهل تائين اعليٰ حضرت قبله پير سائين سردار دامت برڪاتهم العاليه جي باري ۾ اسان جي جماعت جي معززن ۽ ٻين دوستن جو ڪجهه ٻڌايو پئي، ان جي ٻڌڻ سان تمام گهڻي خوشي پئي ٿي. انتظاميه وارن چاهيو پئي ته دير ٿي وئي آ ۽ مفتيء کي جلدي آڻايون، پر منهنجي دل جي خواهش اها هئي ته هي ڀلي پروگرام طويل ٿئي ها، دوست ٻڌائن ها ته آئون خوش ٿيندو رهان ها. بهرحال جيڪڏهن دوستن جو اهو فيصلو هو ته مون کي اکين تي آ. ٻي ڳالهه مان عرض ڪيان، پنهنجي موضوع شروع ڪرڻ کان اڳ ۾ ته توهان انتظاميه وارن بار بار پئي چيو ته اسان فلاڻي جا شڪر گذار آهيون، ٿورو آ، احسان آ، ٽائيم ڏنئي. نه. اهو اوهان جو ٿورو آهي، منهنجو نه، جو توهان مون کي هن بابرڪت پروگرام ۾ شموليت جي دعوت ڏني آ ۽ مون جيڪڏهن شرڪت ڪئي آ ته اهو توهان تي ٿورو ڪونه ڪيو آ، بلڪ جيڪو منهنجي مٿان هڪڙو وڏو فرض هو، ان فرض مان ڪجهه حصو مان ادا ڪرڻ جي لاء توهان جي خدمت ۾ حاضر ٿيو آهيان. ڇا جي لاء ته حر جماعت جو ڪو ليڊر هجي، ڪو مجاهد فرد هجي، عالم هجي، مفتي هجي، قاري هجي، نمازي هجي يا غازي هجي، ان جي مٿان جيڪڏهن حضرت اعليٰ حضرت پير سائين بادشاهه جن جي شفقت جو هٿ نه هجي ته هو ڪجهه به ناهي. اسين جيڪڏهن ناچيز ڪجهه آهيون ته اهو اسان جو ڪمال ڪونهي، اهو بلڪ اسان جي مرشد ڪريم جو ڪمال آ. انهن جي نگاهه ڪرم آ، انهن جي شفقت آ، انهن جون دعائون آهن، انهن جي اسان جي مٿان خصوصي مهرباني آ، جنهن جي لائق اسين ۽ توهين ان ڳالهه جا ٿيا آهيون. الله تبارڪ و تعاليٰ. جل جلاله ومن والاه ان سايي کي اسان جي مٿان تا دير قائم فرمائي. دوستو! اوهان جي خدمت ۾ مون قرآن مجيد جي هڪڙي آيت سڳوري تلاوت ڪئي آ، ان جو ترجمو مان توهان کي ٻڌائي ان کان بعد ٻه ٽي ڳالهيون عرض ڪندس، الله تعالي منهنجي حاضري قبول فرمائيندو، توهان اسان کي عمل جي توفيق عطا فرمائيندو. قرآن ڪريم جي مون جيڪا آيت سڳوري تلاوت ڪئي آ، ان جا لفظ هي آهن، الله تعالي فرمائيندو آ، وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا. ٻانهؤ! جيڪڏهن توهان الله پاڪ جون نعمتون ڳڻيندؤ ته ان نعمتن کي ڳڻي ڪو نه سگهندؤ. اوهان هر طرح سان غور فڪر ڪيو ته خدا تعاليٰ جل جلاله ومن والاه توهان اسان کي ڇا نه ڏنو آهي. وڏي کان وڏو ڪرم الله تعاليٰ جي ذات بابرڪات جو اسان جي مٿان اهو آ، جيڪو سڀ کان اول اهو ڪرم آ ته الله تعاليٰ اسان توهان کي اشرف المخلوق انسان ڪري پيدا فرمايو. ملائڪ گناهه نه ڪندا هن، ڪوڙ ڪو نه ڳالهائيندا هن، ڌوڪي بازي ڪو نه ڪندا هن، اڃ بک هن کي ڪانه لڳندي آ، بيماري هنن جي ويجهو ڪانه ايندي آ. جيئن الله تعاليٰ پيدا فرمايا آهن اهي معصوم آهن، هر ڏک کان هر پريشاني کان آزاد آهن. ان جي مقابلي ۾ انسان ڄمي ٿو، سور سهي وڏو ٿئي ٿو، گناهه ڪري ٿو، بيمار ٿئي ٿو، جواني کان ڦري پوڙهو ٿئي ٿو، تڪليفون برداشت ڪري آخر هن دنيا مان مري وڃي ٿو. مگر ان جي باوجود قرآن ۽ حديث اسان کي اهو ٻڌايو آ ته الله تعاليٰ جي مخلوق ملائڪ به آهن، حورون به آهن، جن به آهن، جانور، پکي پرندا به آهن، انسان به آ، پر خدا تعاليٰ جي تمام مخلوق ۾ جيڪڏهن ڪا عزت واري شيء آ ته انسان ذات آ. يعني مخلوق جي حيثيت سان. توهان اسان جي مٿان الله تعاليٰ جو اهو ڪرم آ جو خدا تعاليٰ توهان اسان کي ملائڪن واري مخلوق کان به وڌيڪ عزت واري مخلوق بنايو آ. قرآن پاڪ ۾ الله تعاليٰ ارشاد فرمايو آ، ولقد ڪرمنا بني آدم اسان انسان ذات کي تمام وڏي عزت ڏني آ. اسان کي جيڪو اسلام سبق ڏنو آ. قرآن ۽ حديث ۽ تاريخ جي روشني ۾ اسان کي جيڪو معلوم ٿيو آ اهو اهو آهي ته الله تعالي تمام مخلوق اول پيدا ڪئي، جنس جي لحاظ سان ملائڪ هڪڙي جنس آ، جن ٻي جنس هن، پکي ٻيا ٻي جنس آ، چوپايا جانور ٻي جنس آ، عليٰ هذا القياس 18,000 الله جي مخلوق جا قسم هن، الله تعاليٰ اهي 18 ئي هزار اول پيدا فرمايا، انسان کي خدا تعاليٰ سڀن کان بعد ۾ پيدا فرمايو. طاقت جي لحاظ سان، عصمت جي لحاظ سان، عقلمندي جي لحاظ سان، خوبصورتي جي لحاظ سان، اوهان مخلوق جي جدا جدا اقسامن، فردن، تي غور ڪيو، الله تعاليٰ هر هڪ ۾ نرالي شيء، نرالي خوبي رکي آ. پر خدا تعاليٰ ملائڪن کان وٺي ڪري ڪنهن ماڪوڙي تائين، جنات کان وٺي ڪري ڪنهن هڪڙي ذري تائين، جيتري به مخلوق پيدا فرمائي، الله تعاليٰ ڪن جي امر سان پيدا فرمائيندو هيو اذا اراد شيئا ان يقول له ڪن فيڪون ڪنهن به ڪم ڪرڻ جو الله تعاليٰ ارادو ڪندو آ، رڳو فرمائيندو آ ٿي پئو، اها شيء پاڻ ئي پاڻ ٿي پوندي آ. الله تعاليٰ پيدا ڪندو ويو، هر شيء ٿيندي وئي. 18,000 مخلوق جا قسم خدا پيدا فرمايا، پر خدا خاموش هو. پر جڏهن حضرت انسان کي الله تعاليٰ پيدا فرمايو ته قرآن شاهد آ، الله تعاليٰ فرمائي ٿو فتبارڪ الله احسن الخالقين مان رب تبارڪ و تعاليٰ برڪت وارو رب آهيان جو سهڻو انسان مون پيدا فرمايو آ. اوهان ان مان اندازو ڪري سگهو ٿا ته حضرت انسان کي خدا ڪيترو شرف ۽ عزت فرمائي آ. ملائڪن جي هوندي، طاقت واري جنس جي هوندي، الله تعاليٰ انسان کي منتخب ڪري فرمايو، اني جاعل في الارض خليفه. منهنجو ارادو آ رب ٿو چئي ته مان انسان کي پنهنجو خليفو زمين تي نائب بنايان. خليفو جي معنيٰ هوندي آ نائب. جيڪي حڪم سائينء کي ڪرڻا هجن اهي پاڻ نه ڪري ته ان جي پاران هن جو خليفو ڪري. الله تعاليٰ جي ذات بابرڪات خلافت جو تاج حضرت انسان کي ڏنو. اوهان ان مان اندازو ڪري سگهو ٿا ته الله تعاليٰ جو توهان جي مٿان، اسان جي مٿان، سڀني انسان ذات جي مٿان ڪيڏو وڏو ڪرم آ جو خدا تعاليٰ جل جلاله من والو مان عرض ڪيو ته پهرين پهرين نعمت پاڻ جي مٿان اها ڪئي جو توهان اسان کي الله تعاليٰ انسان بنايو. انسان ڇا جو نالو آ؟ ٻه هٿ، ٻه پير، ٻه اکيون، زبان سان ڳالهائي، کائي، پيئي، اهو؟ نه. انسان ۾ ڪي گڻ هجن. انسان جي اندر ڪي خوبيون آهن. انسانيت ڇاهي؟ انسان اهو انس مان ورتل آ، انس. ان جو مادو، ان جو اشتقاق انس آ. انس مان انسان ٺهيو آ. انس چئبو آ وروح کي، راحت کي، مزي کي، محبت کي. الله تعاليٰ جل جلاله ومن والو جنهن انسان ۾ محبت، انس رکيو آ، جيڪڏهن ڪنهن جي محفل ۾ ويهي، اڳين کي لطف اچي. جيڪڏهن محفل مان غائب ٿئي، ماڻهو ان کي تلاش ڪندا وتن. ڪنهن وٽ ڪنهن ڪم لاء هلي وڃي، ماڻهو ان جي لاء اکيون وڇائن، هن کي ڏسن، عزت ۽ احترام جي نگاهه سان ڏسن. انسان ته ان جو نالو آ، پر منهنجا ادا، ناراض نه ٿيو، جيڪڏهن ڪنهن انسان کي ڏسڻ سان نفرت پيدا ٿئي، ڪنهن جي ڏسڻ سان چئجي خدا ڪري ٽري وڃي، محفل ۾ ويهي ڳالهائي ماڻهو چون خدا ڪري زبان بند رکي، آزار پاڙي اوڙي جي لاء هجي، خدا جي خلق کي ايذائي، هن مان هر شيء بيزار هجي، آئون ان کي انسان مڃڻ جي لاء تيار ڪونه آهيان، آئون ته ڇا پر الله جو قرآن به فرمائيندو آ، اولئک ڪالانعام بل هم اضل، اهي انسان ناهن، اهي ته جانورن کان به بدتر آهن. توهان اسان کي خبر آ ته اڳي پنهنجا وڏا چوندا هئا، جهنگ مان ايندا ها، اڪيلا ايندا ها، خدا ڪري ڪو انسان منهن پوي. بگهڙ کائي ويندو، ڇتو ڪتو پٽي ويندو، نانگ بلا هوندي، اڪيلو آهيان، جانور جو ڀؤ ٿيندو هو. جهنگ مان ايندي ايندي انسان جي تلاش ڪندو هو. پر اڄ اهو دور رهيو آ جو ماڻهو چوي ٿو خدا ڪري ڀولو باندر منهن پوي، ماڻهو منهن نه پوي. ڪپڙا به لاهي ويندو، گهڙي به لاهي ويندو، جيڪي جيب ۾ پئسا هوندا اهي ڦري ويندو. اها انسانيت ناهي، انسان ان جو نالو ناهي، انسانيت ان جو نالو آ، جنهن مان انس اچي، جنهن مان وروح حاصل ٿئي، جنهن مان مزو محبت پيدا ٿئي. منهنجا دوستو عزيزو! الله تعاليٰ توهان اسان کي انسان ته بنايو آ، پر اچو ته پاڻ اڄ هن بابرڪت محفل ۾ گڏجي دعا به ڪيون، عهد به ڪيون ته خدا تعاليٰ توهان اسان کي حقيقي انسان بنائي. مان عرض پئي ڪيو ته الله تعاليٰ جون تمام نعمتون وڏيون، پهرين نعمت خدا اها ڪئي جو پاڻ کي انسان بنائين، ان کان بعد ۾ انسان ته سڀ آهن. اوهان مذهب جي لحاظ سان ڏسو ته ڪيئي دنيا ۾ مذاهب آهن، فرقن جي لحاظ سان ڏسو ڪيئي فرقا آهن، نظرين جي حساب سان ڏسو ڪيترا نظريا دنيا ۾ آهن. الله تعاليٰ جو قرآن ارشاد فرمائيندو آ، انهي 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 پليٽ فارم تي الله تعاليٰ جو ڪلام پاڪ اسان جي رهنمائي فرمائي ٿو، ڪل حزب بما لديهم فرحون، ڪل حزب بما لديهم فرحون، هر ٽولو، هر مذهب، هر فرقو، هر نظريي وارو ماڻهو پنهنجي پنهنجي جاء تي خوش آ ته مان حق تي آهيان. اوهان ڪنهن کان به پڇو، اهو چوندو مان حق تي آهيان. ڪو به ماڻهو پنهنجي پاڻ کي ناحق تي چوڻ لاء تيار ڪونهي. الله جي ڪلام پاڪ جو فرمان آ، ڪل حزب بما لديهم فرحون، جيڪو جنهن طريقي تي آ اهو خوش آ ته مان سچو آهيان. پر منهنجا ادا، جيڪڏهن توهان اسان غور ڪيون ته سڀني مذهبن ۾ جيڪڏهن ڪو سچو دنيا جي تختي تي مذهب آ ته اهو دين اسلام آ، جنهن جي مڃڻ واري کي مسلمان چئبو آ. الله تعالي جل جلاله امن والو قرآن پاڪ جي اندر ارشاد فرمايو آ، اليوم اڪملت لڪم دينڪم واتممت عليڪم نعمتي ورضيت لڪم الاسلام دينا. مان الله تعالي توهان جي مٿان نعمت تمام ڪئي، اوهان جي لاء جيڪڏهن ڪو مذهب پسند ڪري مان توهان تي راضي ٿيو آهيان ته اهو توهان جي لاء دين اسلام آ. اسلام ڇا جو نالو آ؟ اسلام امن جو نالو آ، اسلام اخلاق جو نالو آ، اسلام هڪڙو ڪردار آ، اسلام جا هڪڙا اصول آهن. اسلام جي رڪنن منجهان هڪڙو رڪن اهو به آ ته مسلمان مسلمان سان ملندو آ ته چوندو آ السلام عليڪم. اوهان ڏٺو جيترا به اسان جا دوست آيا پنهنجي خطاب کي شروع ڪرڻ کان اڳ ۾ سڀني کي السلام عليڪم چيائون. پر اسان جي اقليت جي ڊاڪٽر صاحب ڀاڳچند صاحب به جڏهن تقرير شروع ڪئي، حالانڪ هو مسلم ناهي، نان مسلم آ، هو پنهنجي هندو اقليتي مذهب سان تعلق رکي ٿو، پر اوهان جي ميجارٽي جي آڏو آيو توهان کي چئي السلام عليڪم. اوهان ڪڏهن ان تي غور ڪيو آ ته السلام عليڪم جي معنيٰ ڇا آهي؟ السلام سلامتي مان ورتل آ. جيڪڏهن ڪو توهان کي چوي السلام عليڪم، اسلام اسان کي اهو ٿو سمجهائي، الله جي حبيب جو اهو پيغام آ ته السلام عليڪم چوڻ وارو گويا هنن لفظن ۾ ان کي چوي ٿو ته تنهنجي جان منهنجي آڏو سلامت آ، تنهنجي عزت مون وٽ سلامت آ، تنهنجو مال مون وٽ سلامت آ، تنهنجو آبرو مون وٽ سلامت آ، تنهنجي ڪا به شيء منهنجي لاء حرام آ، هر شيء تنهنجي جي لاء آئون گيرنٽي ٿو ڏيان ته تون مون وٽ سلامتي سان آهين، آئون تنهنجو دشمن ناهيان، تون منهنجو جگر جاني آهين. السلام عليڪم ڪنهن جي جيب ڪٽي ڇڏجي. السلام عليڪم مان فائدو ته ڪونه پيو، ڇو ته اصل السلام عليڪم جو روح ڪهڙو آ؟ اوهان اندازو ڪيو ته اسلام ۽ سلامتي صرف آهي ته مذهب ۾ آ. منهنجا دوستو انگلش ۾ به چوندا آهن نه good morning, good evening, good noon معنيٰ بابا صبح جو سلام منجهند جو ڀلي مٿي ۾ سور هجئي. ڀلا منجهند جو تو تي سلام ته ڀلا ڀلي سج لٿي کان پوء ڀلي سورن ۾ هجي. رات جو تنهنجي مٿان سلامتي آ، معنيٰ پوء آڌي رات کان پوء ڀلي پيٽ ۾ مروڙو هجئي. پر نه، اسلام جو هڪڙو عالمگير سلام جو هڪڙو طريقه ڪار آ، السلام عليڪم جو مطلب آ تون هميشه هميشه مون وٽ سلامت آن. دوستو عزيزو! مان چوندس ته خدا تعاليٰ جي توهان اسان جي مٿان جيڪڏهن ڪا ٻي وڏي کان وڏي نعمت انسانيت کان بعد ۾ آهي ته الله تعاليٰ توهان اسان کي دين حق اسلام نصيب فرمايو آهي. سڀئي چئو الحمدلله. پر مان عرض ڪندس ته اسلام کان بعد ۾ مسلمانن ۾ به الحمدلله ڪافي ماڻهو آهن جن جا مختلف روحاني پيشوا آهن. مان اڳئين دفعي بنگلي شريف تي جيڪو فقيرن پروگرام رکيو هو دوستن نوجوانن انهي ۾ به اهو نقل توهان کي ٻڌايو وري به توهان کي ٻڌايان. حضرت پير سائين محمد راشد رحمة الله عليه لقمان شهر ۾ پنهنجي مريدن جي دعوت تي آيا. انهي دعوت واري جاء تي پاڻ پنهنجي فقيرن سان ويٺا ها. اتفاق سان ٻروچ ها، غالباً مري ٻروچ ها. انهن جو قومي سردار ان سان گڏ هجي، جنهن کي چانديء جي ٽوپي پيل هجي. انهي زماني ۾ ماڻهو پائيندا ها. چانديء جا هن کي ڪمر پٽا، تلوار جا چانديء جي بٺي سان تلوار، هن جو گهوڙو ان کي چانديء جا سنج، ٻيو هن جي پويان لشڪر راڄ، اهي اتان رستي سان اچي لنگهيا. پير سائين جن جي منزل ڏي ڏسي ماڻهن کان پڇيو، اهو ڪير آ گڏ ٿيو آ جو هيتري خلق آئي آ؟ چيائون ته هي پاڙي جو پير آ، جنهن جو نالو آ سيد محمد راشد رحمة الله عليه. ان چيو ته يار اسان هن جو نالو ٻڌو آ، هلو ته هن جي زيارت ڪيون. رئيس قومي سردار ٻروچن جو ان پنهنجي لائو لشڪر سان اچي پير سائين وٽ ويٺا. جيئن توهان کي اسان جي دوستن ٻڌايو نه ته. خاص ڪري اسان جي جوشيلي مقرر انور محمود صاحب ته جيڪو ماڻهو هڪڙو دفعو پير سائين بادشاهه جن جي صحبت ۾ يا ڪچهري ۾ ويهي اٿندو آ ته چوندو آ ته افسوس مون پنهنجي ٻي زندگيء الائي ڇو خراب ڪئي. هيترا ڏهاڙا ڇو پري رهيس. اهڙو اخلاق کان متاثر ٿي ويندو آ جو هو پنهنجي بقايا گذريل زندگي تي افسوس ڪندو آ ته مان ڇو پري رهيو آهيان. سو منهنجا ادا اهو اخلاق اعليٰ حضرت پير سائين سردار کي ورثي کان مليو آ. الولد سر لابيه حلالي پٽ جو اهو ئي ڪم هوندو آ ته هو پنهنجي والد جي ۽ پنهنجي خاندان جي نقش قدم تي هلندو ايندو آ. اهو هن موجوده پير سائين سردار ۾ جيڪڏهن اخلاق ۽ وسيع ظرفي آ. اها سندن خانداني وسيع ظرفي آ، جيڪا ائين کڻي سمجهو ته رسول الله کان وٺي ڪري پشت به پشت هن خاندان ۾ هلي ٿي، دعا ڪيو قيامت تائين هلندي رهندي. عرض پئي ڪيم هو قومي سردار جڏهن پير سائين روضي ڌڻي رحمة الله عليه جي ڪچهري ۾ ويٺو، تمام گهڻو متاثر ٿيو، پاڻ ان کي ڏاڍو پيار ڏنائون، شفقت سان پيش آيا، ائين به ڪونه پڇيائون ته بابا تون مريد ڪنهن جو آن؟ نه. معاف ڪجو، ناراض نه ٿجو. اسان جو ماڻهن سان واسطو آ، تجربو آ. اڄڪلهه جا برساتي ڏيڏر جيئن نه برسات ۾ پيدا ٿي پوندا آهن. مينهن وسي پوء ننڍڙا ننڍڙا ڏيڏر بس پوء سڄو ملڪ ڏيڏرن سان ڀرجي وڃي. منهنجا دوستو عزيزو اهڙي ٽائيپ جا اڄڪلهه روحاني پيشوا سڏائڻ وارا ماڻهن کي زوري مجبور پيا ڪن بابا هلو اسان جي پير جو هلي مريد ٿيو. جيڪڏهن ڪو مريد آهي به ڪنهن ٻئي پير جو ته ان کي اهو چوڻ به بدعت آ، گناهه آ ته تون هلي اسان جي پير جو مريد ٿي. پهرين ته ان کان پڇجي بابا ڪو پير گهر اٿي يا نه، جي چوي آهي ته ان سان ڳالهه ئي نه ڪرڻي آ. پر هو اڳي ئي پرائي نڪاح ۾ وري نڪاح مٿان ٻيو نڪاح. حضرت پير سائين روضي ڌڻي رحمة الله عليه جي درگاهه ۾ هڪڙو خليفو هڪڙي ماڻهو نوئيء کي زوري وٺي آيو. مريد ٿي، هو پيو ڇڪائي، هو پيو ڇڪيس هل اڳتي. خير بهرحال هو لڏيائون ڪڏيائون ويچارڙو آيو. ٻي جماعت سان نوئين سان ذڪر هن کي به مليو. پاڻ کلي فرمايائون فقير خليفا چي جي قبلا چي هي ته ويچارڙو پوئتي پيو ڇڪائي تو هن کي زوري مريد ڪيو آ چيسين مڙئي طريقي ۾ داخل ٿي. پاڻ فرمايائون ته اهو ائين سمجهه ته بنا وڙ جي گهوڙيء کي گهوڙو ڏئي ڇڏيو ٿي پئي. هي سمجهاڻي آ. ماڻهو اڄڪلهه چون ٿا هلو اسان جي پير ڏي. الحمدلله اسان جي جماعت ڪنهن کي به ائين ڪونه چيو آهي ته توهان هروڀرو اسان جي پير جا مريد ٿيو. نه ڪو پير سائين جن ائين فرمائن ٿا ته منهنجا توهين مريد ٿيو. پر منهنجا دوستو عزيزو! جنهن به ماڻهوء هڪڙو دفعو پير سائين جي روبرو اچي ملاقات ڪئي هوندي، صحبت ۾ رهيو هوندو، منهنجا دوستو عزيزو هن جي دل جي اندر محبت جو درياهه موج کائيندو آ ۽ فقيرن کي، خليفن کي، جماعت کي منٿون ڪندو آ ته بابا اسان کي پير سائين کان ذڪر وٺي ڏيو. پير سائين بادشاهه جو ذڪر خليفا به تڪڙ ڪونه ڪندا ته هل ته هاڻي توکي وٺي ڏيو بابا ترس بادشاهه جي مرضي آ ڪو عيد جو پيغام ٿيندو يا ڪو دعوت جو موقعو ٿيندو پير سائين جن جي مرضي هوندي ته مريد ٿيندي نه ته خير آ. هتي ائين ڪونهي ڪو جيڪو آيو سو گاهه جي ڀري ٻڌيون هليو وڃ. پير سائين جن ان ٻروچن جي سردار کان ائين به ڪونه پڇيو ته تون ڪنهن جو مريد آن بس آيو اخلاق سان ويٺا ڳالهيون الله رسول جون ٿيون جنهن مهل اٿڻ لڳا. تنهن مهل انهي ٻروچ چيو، قومي سردار قبلا مان هاڻي موڪلايان ٿو، پر هڪڙي ڳالهه توهان جي خدمت ۾ عرض ڪيان پوء مون کي اجازت ڏيو. پاڻ فرمايو، چئو. چيائين، قبلا اسان آهيون درگاهه لواري شريف جا مريد. حضرت خواجه محمد زمان سلطان الاولياء نقشبندي سلسلي جو ڪامل بزرگ هو. سائين اسان ان جا مريد آهيون پر اسان جي پاڙي ۾ سائين جن جا ڪي مريد آهن اسان جي پير صاحب کي ڳالهائين ٿا اها توهان کي دانهن ٿا ڏيون. ملفوظات پڙهو پير سائين جن جوش ۾ اچي ويا حضرت پير سائين محمد راشد جوش ۾ آيا پاڻ فرمايو ته ٻڌو خبردار اسان جي مريدن کي اسان جي اها نصيحت آ. ته جيڪڏهن ڪنهن ٻئي پير جي گلا ٿو ڪري اهو پنهنجي پير جي گلا ٿو ڪري. ڇا جي لاء؟ ته پير جيڪي به ڪامل آهن جن کي فيض ملي ٿو ان سڀن جي فيض جو منبع، مخزن، مرڪز، اصلي اچڻ واري جاء هڪڙي آ، اها ڪهڙي آ؟ اها آهي منهنجي مصطفيٰ جو مدينو پاڪ، رسول الله جو روضو، حضور جي ذات گرامي، سڀني کي فيض اتان ٿو ملي، پنهنجي پير جي لاء سوچي ته منهنجي مرشد کي به اتان فيض مليو آ، ٻين ڪاملن کي به اتان ٿو ملي، جيڪڏهن ٻئي جي گلا ٿو ڪري ته پنهنجي پير جي گلا ٿو ڪري، منهنجو اهو مريد ئي ناهي جيڪو ٻين جي گلا ڪندو هوندو. خدا جو قسم آ ملفوظات شريف ۾ ايندو آ جنهن مهل پاڻ اهي رمارڪ ڏنائون ته پنهنجي اسان جي مريدن کي اهو چوڻ آ ته ٻئي جي گلا ڪيو معنيٰ پنهنجي پير جي گلا ڪيو ان قومي سردار کي جذبو اچي ويو وجد اچي ويو مستي اچي وئي هن مستي ۾ هن جي ٽوپي ڪاڏي هلي وئي هن جون تلوارون ڪاڏي هليون ويون هن جا ڪمر پٽا ڪاڏي هليا ويا اکن مان نار وهن پيا لال اکيون ٿي ويون. جوش جذبي ۾ زمين تي ليٿڙڻ لڳو. ڪافي دير تائين ليٿڙي ليٿڙي جنهن مهل اٿيو تنهن مهل عرض ڪئي قبلا مون اهڙو پير ڪٿي ڪونه ڏٺو آهي مان توهان جو مريد ٿو ٿيان پيو بس. اها پير سائين روضي ڌڻي رحمة الله عليه جي اعليٰ ظرفي هئي. هن کي دعوت ته ڪانه ڏنائون ته تون اسان جو مريد ٿي، بلڪ پاڻ هڪڙي حقيقت هن جي آڏو بيان ڪيو ته اسان جي جماعت، اسان جو نظريو تعصب کان خالي آ، حسد کان خالي آ، گلا کان خالي آ، اسان جو پاڪ طريقو آ. منهنجا دوستو مان توهان کي عرض ڪيان، ٽئين نمبر ۾ جيڪڏهن توهان اسان جي مٿان الله جي مهرباني آ ته الحمدلله توهان اسان کي حضرت روضي ڌڻي رحمة الله عليه جهڙو رهبر مليو آ. دوستو عزيزو! حضرت روضي ڌڻي رحمة الله عليه ته تمام دير سان آيا، ان کان بعد انهن جو فرزند حضرت پير سائين صبغت الله شاهه ان جو دور پورو ٿيو، ان کان بعد ۾ انهن جو فرزند حضرت پير سائين علي گوهر بادشاهه بنگلي ڌڻي رحمة الله عليه، ان کان بعد ۾ وري انهن جو فرزند حضرت پير سائين حزب الله شاهه، پير سائين تخت ڌڻي رحمة الله عليه، پنهنجي لاڙ جي سفر ۾ نڪتا، هيڏي وڃن پيا، جنهن مهل انهي علائقي کپري واري علائقي مان ان ڪنڊي جي هيٺان آيا، رستي جي هيٺان اچي گذر فرمايائون، اها بيٺل ڪنڊي جيڪا سالن کان بيٺي هئي، اها جهڪي زمين تي آئي ۽ زمين تي اچڻ کان بعد هن جي جسم ۾ جيترا به پن ها اهي سڀ ڇڻي زمين تي ڪري پيا. پاڻ کلي فرمائن ٿا، وعليڪم السلام. فقيرن پڇيو، قربان وڃان، هي ڪنهن کي وعليڪم السلام چيو؟ هي وڻ زمين تي ڪري پيو آ، ان جي ڪاٺي ڪاٺيء مان پتو پتي مان پن پن ڪري پيو آ، سڄي ٺوڙهي گنجي ٿي زمين تي ڪري آ، ڳالهه ڇا آهي؟ پاڻ کلي ڏنو، پاڻ فرمائين، هي راز کي توهان ڇڏيو. قبلا نه، ٻڌايو. پاڻ فرمائن ٿا، هن وٽ گروهڙي صاحبن جي سلامن جي امانت هئي سا هن اسان کي اڄ پهچائي آ. اندازو ڪيو، الله تعاليٰ جو توهان جو توهان اسان جي مٿان ڪرم آهي يا ناهي؟ جو خدا تعاليٰ توهان اسان کي اهڙو ڪامل مرشد نصيب فرمايو. حضرت روضي ڌڻي رحمة الله عليه جي صورت ۾ دنيا جي تختي تي تشريف فرما ٿيو، جنهن جو فيض منهنجا ادا پوڻا 200 سال گذري ويا آهن تقريباً تقريباً اڃا مٿي، پر ان فيض ۾ اڄ تائين به ڪنهن قسم جي ڪا ڪمي ڪانهي. دوستو ان درگاهه جيترا انقلاب ڏٺا. ۽ ان درگاهه کي جيترو طرح سياسي طرح لوڏيو ويو ۽ ختم ڪرڻ جي ڪوشش ڪئي وئي، مان سمجهان ٿو جيڪڏهن ان جو عشر عشير، ڏهين حصي جي به ڏهين پتي جيترو ڪنهن ٻئي جي مٿان بار پوي ها، شايد ان جو نالو نشان ئي دنيا تان مٽجي وڃي ها. پر نه، جنهن جي مٿون الله ۽ الله جي رسول جي رحمت جو هٿ هجي، جيڪو خدا جي حبيب جو سچو جاء نشين هجي، جيڪو محمدي طريقو کڻي دنيا ۾ اچي، جيترو هن کي تڪليف ڏني وئي آ، اوترو مٿي اڀريو آ. اوهان غور ڪري ڏسندا ته منهنجا دوستو روضي ڌڻي رحمت الله عليه جو زمانو فقيري جو زمانو هو، ولايت جو زمانو ضرور هو، ليڪن فقيري جو دور هو، ليڪن ان جو سجاده نشين جي اڄ موجود آ. ته فقيري سان گڏ الحمدلله بادشاهي به ڪري رهيو آهي پر اڪيلو پاڻ بادشاهه ڪونهي نه پنهنجي غلامن کي به بادشاهه بنائي ڇڏيو آهي. دوستو عزيزو حضرت پير سائين جن جي تاج پوشي جي ڏهاڙي جي خوشيء ۾ توهان سان گڏ ٿيا آهيون. اسان جا استاد مرحوم محمد صالح سائين رحمت الله عليه. الله تعاليٰ جون ڪروڙيون رحمتون ان بزرگ جي مٿان هجن، جيڪو پير سائين سورهيه بادشاهه جو خاص معتمد عليه قريب رهڻ وارو جماعت جا پراڻا فقير ان درويش کان واقف آهن، ان جي ڪردار کان اهي فرمائيندا ها.